بلے بلے جی کیا بات ہے کیا بات ہے جی سیٹ چینج کرے جی بلال صاحب بلال جٹ صاحب احمد خان والے صاحب دیکھ کے میرا ویر دیکھ کے ٹورنامنٹ کمیٹی انتظامیہ حاجی سلام کمبو رنا احمد خان والے رنا امجد ترنڈی والے اجے ستار نے شاہ لا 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 منٹ شروع ہو گل پوائنٹ چلی جانی بلے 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 بھائی دیکھ نظارے بلے بلے سواد آ گیا پر گیا میلہ سجنا کا میلہ پر گیا اختر جتنے تو 500 روپیہ نام ہی آ گیا دو منٹ کیا ہو گیا جی دو منٹ آسان چھڈیا نے دو منٹ ہو گیا دو آئے ہائے آئے ہائے آئے ہائے جا گیا کیا بات ہے کیا بات ہے جی ایک پتر شیر ٹریکٹر ایک پتر شیر کے پت بچے ٹھہرنے پہ مٹھا چل گیا سجنا تاریاں تاریاں مزہ آ رہا بھائی کیا بات ہے تین منٹ ہو گئے تین منٹ ہو گئے جی رانی احمد صاحب کا بھی اشارہ اندر جاٹ گیٹ کا اشارہ تین منٹ ہو گئے سان چھڈیا
ਫਸ ਗਈ ਜਾਨ ਛਕੰਜੇ ਅੰਦਰ ਤੇ ਜੋ ਵੇਲਣ ਵਿੱਚ ਕੰਨਾ ਰੋ ਨੂੰ ਹੋ ਹੁਣ ਰਵੇ ਮੁਹੰਮਦ ਹੁਣ ਰਵੇ ਤੋ ਮੰਨਾ ਬਗੜੀਆਂ ਨੀ ਮਾਰਨੀਆਂ ਬਈ ਤਾੜੀ ਮਾਰ ਸਕਦੇ ਤੁਸੀਂ ਹੱਥ ਨਾਲ ਤਾੜੀ ਮਾਰ ਸਕਦੇ ਬਗੜੀਆਂ ਨੀ ਮਾਰਨੀਆਂ ਬਈ ਮਿਹਰਬਾਨੀ ਟਾਈਮ ਲੱਗ ਗਿਆ ਜੀ ਟਾਈਮ ਲੱਗ ਲੱਗਾ ਜੀ ਡਰਾਈਵਰ ਵਾਰ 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 ਜੱਜ ਮਿੰਟ ਰੈਫਰੀ ਜੀ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਚੌਕ ਬਹੁਤ ਅੱਛਾ ਟਾਈਮ ਬਹੁਤ ਅੱਛਾ ਟਾਈਮ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਜੱਟ ਸਾਹਿਬ ਜੀ ਜੀ ਕਿਆ ਰੈਫਰੀ ਕਰ ਰਹੇ ਜੀ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਜੱਟ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਮ ਦੀਆਂ ਤਾੜੀਆਂ ਹੋਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਜੱਟ ਸਾਹਿਬ ਜੀ ਵਾਰ ਅਕਬਰ ਜੱਟ ਮੁਹਾਰ ਕਰੋ ਜੀ ਅਕਬਰ ਜੱਟ ਚਾਚਾ ਛੱਡੋ ਵਿਨਰ